साजन फरमायो हिक खे पेशाब जे कतरन जे करे अज़ाब थो थिए ऐं ॿिए जे लाइ फरमायो त ही चुगलियूं हणंदो हो। या बीमारी भी असां में आम आहे, जिला जी बीमारी भी आम आहे, चुगली जी बीमारी भी आम आहे। हर कचहरीअ में गिला, हर ओताक में गिला, हर महफिल में गिला, हर होटल ते गिला, हर ओताक में गिला। अॼुकल्ह त मस्जिद मदरसे में भी गिला। तोखे ख़बर न है ॿिन्ही जहाननि जे सरदार फरमायो त लखे माण्हू क़यामत जे ॾिहाड़े गिला जे ॾोह में कटजी कटजी जहन्नम में किरंदा। जीअं गिला आम आहे कि चुगली भी आहे। चुगली जे करे छेड़ा थींदा आहिनि। हे हमरा कंहिंजी कचहरी में वेठो, उन्हनि कंहिंजे लाइ के ॻाल्हियूं कयूं, इतां उथियो वरी हुननि वटि आयो, फलाणे त अॼु तुंहिंजी न नंढी छॾी न वॾी छॾी, कारो मुंह करे छॾी तुंहिंजो। त हो शुरू थी वियो, हुन बि वरी उथी वरी हो जाए चई हुन त बाबा तुंहिंजो पटको धूड़ करे छॾियो सफ़ा। लठियूं उभियूं, कुहाड़ियूं उभियूं, बंदूका उभियूं, जहिड़ो थी पियो। अल फितनतु अकबरु मिनल क़त्ल, चुगली जे करे। आहे को अहिड़ो मुसलमान जेको अॼु पंहिंजे रब सां वाइदो करे त हो पंहिंजो पाण खे इन्हनि बीमारियुनि खां बचाइण जी कोशिश कंदो। कहिड़ा चवनि था इंशाअल्लाह बुलंद आवाज़ सां? दाढ़ीअ वारा, पटकन वारा, ॾिसण में मलाइकनि जे मुंहं सॼो ॾींहुं गिला। हिन खां त ॼट चङा आहिनि। सॼो ॾींहुं बकवास, पंहिंजो पाण खे लीडर सां सम्झनि, फुलतरू वरण वरण आलमनि जे ख़िलाफ़ कुथा लफ़्ज़ था ॻाल्हाइनि जिनजो ठिकर ते नालो कोन्हे। बदबख्त खसरत दुनिया वल आखिरा, ये पचला जहन्नम था ख़रीद कनि। हिकिड़ो ॼट जाहिल फैली माण्हू बज़ाहिर बेदीन जहन्नम हलियो वञे, उनजो एतिरो अफ़सोस कोन्हे, पर ॾाढ़ी वारो, पटके वारो, क़ुरान जो हाफ़िज़ उहो जहन्नम हलियो वञे, या अफ़सोस जी ॻाल्हि। उस्तादनि जा बेफ़रमान, वॾनि जा बेअदब, गुस्ताख़। हिन ज़माने में असांखे दुश्मन एतिरो कोन थो ईज़ाए जेतिरा पंहिंजा था ईज़ाए। हक़ जे जमात खे ख़तम करण जे लाइ रोज़ नयूं जमातूं था ठाहिनि। जमियत उलमा इस्लाम मौजा कादिर जी जमात आहे। हिन वक्त ममलिकत खुदादाद पाकिस्तान में अगर कई जमात खे अल जमात चई सघे थो तो वह जमात सिर्फ ऐं सिर्फ जमियत उलमा इस्लाम आहे। जंहिं जमात जे बारे में हुजूर फरमायो यदुल्लाहि अलल जमात, त जमात जे मथां रब जे रहमत जो हथ आहे। अगर हिन वक्त पाकिस्तान जे मौजूदा सिचुएशन में अहिड़ी का जमात आहे तो वह जमियत उलमा इस्लाम आहे। छो त पैगंबर फरमायो इत्तबिउ सबातल अहसान। नारे तकबीर, नारे तकबीर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर जो नारो लगे थो त मुजाहिदन वांगुरु लगन घुर्जे। नारे तकबीर, उलमा हक, उलमा हक, जमियत उलमा इस्लाम, जमियत उलमा इस्लाम। हक़ जी जमात अल जमा उन जमात खे चई सघे थो जंहिंमें हक़ जे आलिमनि जी अक्सरियत हुजे। ऐं हिन वक्त जेकॾहिं अहिड़ी का जमात पाकिस्तान में आहे तो वह सिर्फ ऐं सिर्फ जमियत उलमा इस्लाम। ऐं हिन जमात खे पहचान करण जे लाइ जेके जमातियूं ठहनि थियूं उन्हनि जी उहा हैसियत आहे जेका मदीने में मुनाफ़िक़नि ज़रार मस्जिद ठाही। कुरान में लिखियल आहे मुनाफ़िक़नि मस्जिद ठाही, वॾो ख़र्चो कयूं। काथे ठाहियो? मीरो खाना में न, मदीने में। तव्हां मीरो खाना वारनि जो रुतबो मदीने वारनि खां मथे चढ़ी विया। काथे ठाहियूं मस्जिद? मदीने में। हुजूर साईं वटि आया, साईं तव्हां हलो ओपनिंग सेरेमनी थींदी, तव्हां इफ्तिताह कयो। असांजा कुराड़ा सुराड़ा आहिनि साईं। साईं हुननि खे तकलीफ़ थिए थी, बरसां ठाही अथसीं जीअं थोड़ी आसानी थिए। जीअं हे था चवनि त साईं तव्हां बि दीन जो कमु था कयो, असां बि दीन जो कमु था कयूं। तव्हां दीन खे कुल्हो ॾिनो आहे, सॼो ॾींहुं शैतानगिरी।
سجو ڈींहुं جھڑو، سجو ڈींहुं فتنو، سجو ڈींहुं فساد، سجو ڈींहुं گاॾियूं، سجو ڈींहुं गिला। سائیں تہاں ہلو، تہاں مہربانی کرے مسجد جو افتتاح کیو۔ سائیں جن انہن کے سچو سمجھو، جی اساں جا سادہ مسلمان انہن کے بھی سچو تھا سمجھن، پاण جو سچا ہیں انہن کے بھی سچو تھا سمجھن، صفا ملائکن جے مہان رین کوڑ کیے ڳالھائینا۔ سائیں جن پاण جو سچا ہا ته سائیں جن انہن کے بھی سچو پیا سمجھن۔ سائیں جن اٿيا ہیں ہلن جي کیوں تھا اللہ جھليو۔ داڑیا چو سبحان اللہ۔ رب فرمایا مجھا محبوب یا زرار مسجد تو انہن جے نیتن کے نٿو جانے، ماں رب علیم بذات الصدور، ما ان کے جانا تو اے منافقین کوڑ تھا ڳالھائن، اے تنجے مسجد کے ویران کرن جے لائے، تنجے جماعت کے گترن گترن کرن جے لائے، ٹکرن ٹکرن کرن جے لائے، تنجے قوت کے تقسیم کرن جے لائے یا مسجد تھا ٹھہرائن یا زرار مسجد مجھا محبوب تو کہ ان مسجد میں نماز پڑھنے کی اجازت نہ ہے، پر مجھے حکم ہے تیرے کے ڈاہے سارے تباہ کرے جائے۔ آئے کو مسلمان جو کو وعدو کرے تمام پنجے اکابر جے ہن امانت یعنی جمعیت علماء اسلام سان زندگی جے آخری گھڑی تائیں پنجو ساتھ نبھائی دو۔ نعرہ تکبیر، علماء حق، علماء دیوبند، جمعیت علماء اسلام، جمعیت طلباء اسلام زندہ ہے جمعیت، مفتی کی جمعیت، خالد محمود سمرے کی صورت میں جمعیت۔ تو ٹوپن جا رنگ بھی تبدیل تھی ہے الازم سجی زندگی توتن سان جھڑو کیوں ہے، پاण وارا توتا ہی انہن کو پوچھو تے یہ ٹوپی رسول پاتی، حضرت ابو بکر پاتی، حضرت عمر پاتی، حضرت عثمان پاتی، حضرت علی پاتی۔ چاہیے مانو دماغ خراب ہے انہن جو جن استادن وٹ تہاں پڑھیا انہن یہ توتن واری ٹوپی پاتی چھاتی نا نبی جے جھنڈے میں چتیوں دانن اساں سجی زندگی جھڑا کیا ان تبا حضور جو جھنڈو سائے رنگ جو نہ ہو ہے پانا وارا توتائی کی چی بھیجی وین کو دیکھا رہے تو حضور جے جھنڈے جو رنگ ساؤ ہو یا کو دیکھا رہے تو پیغمبر جے جھنڈے میں سائی چتی لگ رہی گاڑھو جھنڈو کامریڈ جو جھنڈو آ رسول جو جھنڈو نہ ہے کو ثابت کرے تو پاک محمد کریم جے جھنڈے جو رنگ گاڑھو کاڑے بھائی سنت کاڑے بھائی اطاعت کاڑے بھائی پیغمبر جو طریقہ کاڑے بھائی اکابر کی محنت قائد جمعیت قدم بڑھو، قائد جمعیت قدم بڑھو۔ میں حدیث کے کتابن میں دیکھا رہنے جلا تیار ہوں کہ جنگ بدر کے موقع سے مجھے مٹھڑے محمد کریم صحابن سگورن کے جگہ جھنڈو دینو انہوں میں اچھوں کاریوں پڑتی ہوں۔ نعرہ تکبیر، پرچم نبوی، پرچم نبوی۔ حدیث میں نمرہ جو لفظ سوچے نمرہ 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 چیتو شین چیتے شین ہمیں اچھا کارا ٹکا ہوں نائن پاک پیغمبر مجاہدن کے جگہ جھنڈو دینو ان میں اچھوں کاریوں پڑتی ہوں۔ اے اوہا مجھے اما عائشہ سائن کی پوتی نالو تھا بٹھو مجھے امر جا ام المومنین عفیفہ کائنات مریم اسلام اما عائشہ صدیقہ سائن جا نالو تھا بٹھو اے مجھے امر جی پوتی جو رنگ موقع بٹھو بڑے تو کہ مجھے اما جا نالے کھانا جو کوئی کھانے ونی توتا انسا شامل تھی تو حق کبار نال من کئی سایا تو استادن جو فکر پہچان جام جو فکر کر جکنے جنت کھپائی تھی تو کیا استادن جو ادب کرنو پڑھو پہچے مرشدن جو ادب کرنو پڑھو ایک بھی بزرگی نن تو تائن سان گڈ کونے سب جماعت سان گڈ لڑے چاہو سبحان اللہ بلند آواز سے بلند آواز سے
آہے کو مجاہد جے کچھ فائدہ کرے ان عظیم اجتماع میں تو ہو پنجے گھر تے پاک محمد امیر جو ٹھنڈو ہونے دو اصلیہ چتن مارو ڈاڈا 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 گلا اللہ سی تہاں جے عزت ان میں اضافہ کرے یہ مجھے رڑیوں وجائیوں نہ ہیں انشاءاللہ انہاں رڑن جو نتیجو نکلندو اے ہمراہ پانا میں کچہری نہ کن جنہیں کچہری کرنی ہے لاؤڈ اسپیکر خالی کرنے جلا تیار ہوں یکو وائز کیوں میں دو یہاں زندہ باد یکو کت کھیتی رکھا خنجر کھا تکھیا یکو کت کھیتی رکھا خنجر کھا تکھیا یپو کت دھی ہی رکھا او تھر کھا تکھیا وہمن جا مقامن میں ستی پیا مگر جے وہمن جے مقامن میں ستی پیا مگر جے یا قوم اٹھی پئی تپو محشر کھان تکھیا وہمن جے مقامن میں ستی پیا مگر جے یا قوم اٹھی پئی تپو محشر کھان تکھیا آخرت کی تیاری کیوں برن جو ادب کیوں مرشدن جو ادب کیوں بزرگن جو ادب کیوں اللہ وارن جو ادب کیوں بے ادبن جے کڈ نہ لو دین ادب جو نہ لو اللہ جو ادب اللہ کے رسول جو ادب آل محمد جو ادب اصحاب محمد جو ادب اہل بیت محمد جو ادب پاک محمد کریم سائیں جے پاک بیبن جو ادب حضور جے بچڑن جو ادب قرآن جو ادب سنت جو ادب مسجد جو ادب مدرسن جو ادب اب اما جو ادب مرشدن جو ادب استادن جو ادب الدین کلہ ادب یا مشہور چمڑیاں با ادب با نصیب بے ادب بے نصیب اسا امام مہدی کے منی نہ ہو چو سبئی چو پر ملنگن جو منن بے طریقے جو اساں جو منن بے طریقے جو ملنگ چا چوندا ملنگ چوندا کہ امام مہدی اساں جو 12واں امام اب تا تھکی گئے سچی پانا میں بیٹھا ہوں پکائی نہ کیوں تکی بیاو تو ماں ہانے تانجی جان چھڑیاں دعا گھرایا نہ تما کے 2 منٹ لگدا جے کہ محبت سان بیٹھا ہیں پنجا بھائی ہتھ فضا میں بلند کر اللہ اکبر جو نعرے مجاہدن وانگر نتھو لگے نعرہ تکبیر نعرہ تکبیر جمعیت علماء اسلام غار لبے کون تھو 1400 سال تھی ہے جو ملنگن جو عقیدو ماں مذاق نہ تو کیا چوندان امام مہدی اساں جے 12 امام جو نالو اساں جے نالے چوندان وہابین کٹڑو امامن کے منیندا ہی کون اساں امامن کے منیندا ہی سبئی جو اساں امامن کے ڈاڈیاں اساں تے جے کریں مسجد میں مصلی تے حافظ مجیب الرحمان صاحب اساں کے نماز پڑھائے تے اساں کے بھی امام منجنا آیوں کون چنو امام سگرو کاڈے ہو کون چنو اساں حضرت علی سائیں کے امام کیے نہ منیدا سی سونے حسن حسین کے امام کیے نہ منیدا سی حضرت امام علی تکیے حضرت امام علی نکی کے امام کیے نہ منیدا سی حضرت حسن عسکری کے امام کی نہ منیدا سی ماں برملا چواں تو حضرت ابو بکر بھی اساں جو امام سبحان اللہ میں سستی نہ تھن کھپے برملا چواں تو حضرت ابو بکر بھی اساں جو امام حضرت عمر بھی اساں جو امام حضرت عثمان بھی اساں جو امام حضرت علی بھی اساں جو امام حضرت حسن بھی اساں جو امام حضرت حسین بھی اساں جو امام شیعن جے کے 12 امام مقرر کیا ہیں انہاں جا یہ عقیدہ نہ جے کہ ہنن جائیں کوئی سب بھلا رہے کوئی اساں جا بھی امام ہے امام مانا رہبر جو کاتب لکھل کونے دے امام 12 ہیں کتنے بھی لکھل کونے نہ قرآن میں نہ حدیث میں
ڈنڈے کونڈے تے لکھل آ کتے کون لکھل ہو جيڪو شخص پنهنجي زندگي پاک محمد کریم جي سنت جي دگ جي مطابق گزاري هو اسان جو امام آ جن جي سيني ۾ الله جي قرآن جو علم هجي ۽ اهو ان علم تي عمل ڪرڻ وارو هجي هو اسان جو امام آ جيڪو قرآن ۽ سنت جو تابعدار هجي جيڪو دين جي سربلندي جي لاءِ محنت ڪرڻ وارو هجي هو اسان جو امام آ امامن کے بھی منیدا ہوں مہدی کے بھی منیدا ہوں مہدی مانا ہدایت وارو حضرت ابو بکر بھی مہدی آ مری ویو صفا حضرت عمر بھی مہدی آ حضرت عثمان بھی مہدی آ حضرت علی بھی مہدی آ حضرت حسن بھی مہدی آ حضرت حسین بھی مہدی آ آخری زمانے میں امام مہدی ایندو ان کے بھی منوں تھا انکھے بھی منوں تھا پر ملنگن جو فکر جدا ہے اساں جو فکر جدا ہے اساں جو فکر قرآن حدیث وارو فکر ہے ملنگ جو فکر ڈنڈے کونڈے وارو فکر ہے ملنگن جو چوڑا تھا امام مہدی 1400 سال اگ میں پیدا تھیو وہ اصلی قرآن کھڑی لکھی گئے آخری زمانے میں امام مہدی اصلی قرآن کھڑی ہکڑے بزرگ ملنگن کے چيو اچو تو پاڻ میں ٺاڪ ڪيئن ٺهندا يعنی تان جو قرآن ته گم آ نه چاو امام مهدي وٽا اسان جو قرآن ته اسان وٽ آهي هاڻي جيس تائين امام مهدي اصلي قرآن کڻي جو تيس تائين هن تي هلو وری جڏهن امام مهدي کڻي آيو ته پوءِ هن تي هلنداسي ان وٽ به ساڳو هوندو قرآن تي छो त قرآن हिकु ई आहे اسان جو عقیدو آت ہے اوہو ہی قرآن آ جکو پاک محمد میر تے اللہ نازل کیو اسان جو عقیدو آ تے ہن قرآن جے زبر زیر میں بھی قیامت تائیں کو فرق نہ تھو کرے سگے چھو تے ہن قرآن جے بارے میں رب چلو انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ قرآن جے موکلن وارو بھی اللہ تے قرآن جے حفاظت جو ذمہ وار بھی اللہ امام مہدی کے بارے میں ملنگن جو عقیدو ہوا تھا امام مہدی 1400 سال اگ میں جاؤ قرآن کھڑی ہلے ویو اñا گما آخری زمانے میں امام مہدی ایندو یہ اساں جو عقیدو نہ ہے یہ ملنگن جو عقیدو آ اساں جو عقیدو چھا ہے اساں جو عقیدو اہو آ جو پاک محمد کریم سائیں اساں کے بدایو حضور سنجن چھا بدایو حضور سنجن فرمایو تو آخری زمانے میں امام مہدی پیدا تھیندو آخری زمانے میں امام مہدی پیدا تھیندو اے حضور سے فرمایا ان جو نالو محمد ہوندو بنی جہانن جے سردار جو پہنجو نالو بھی محمد اے سنجن فرمایا ان جو نالو بھی محمد ہوندو اے حضور فرمایا ان جے بابے جو نالو عبداللہ ہوندو حضور سائیں جے بابے جو نالو بھی عبداللہ سائیں حضور سنجن فرمایا تو وہ بھی قریشی ہوندو مجھو پاک محمد بھی قریش خاندان جو ہو حضور فرمایا وہ بھی مجھے خاندان جو ہوں دو اسا ان امام مہدی کے منوں تھا جن کے بارے میں اسا کے سید کائنات صلی اللہ علیہ وسلم جن یہ تفصیلات بتایا ہے کریا گالیاں ضمنی نکتی تھی میدان جنگ میں مجاہدن کے لشکر جو کو پہرو دی یہ وری بشارت ہوئی اسا چاہیوں تھا اسا کوشش کیوں تھا تو اسا جو معاشرو دینی معاشرو بن جائے اسا جی کوشش یہ ہے تو جذباتی فیصلہ نہ تھین اسا جی کوشش یہ ہے تو فتنن اے فسادن جا دگ اے در بند تھین اسا جی کوشش یہ ہے تو کلمے وارا متحد تھین اسا جی کوشش یہ ہے تو ماحول جی دنیا آخرت بہتر تھے اسا جی کوشش یہ ہے تو پیار محبت جو ماحول قائم تھے
असांजी कोशिश ई आहे त अल्लाह जे धरती ते अल्लाह जो निज़ाम क़ाइम थिए। तो तॾहिं थींदो जॾहिं आलिम हुकूमत में ईंदा। हाणे हुकूमत ज़ालिमनि जी आहे। तव्हांखे क़ुरान जो कानून खपे थो? मां जवाब ॿुधण थो चाहियां। तव्हांजी दिलि चवे थी त पाकिस्तान जे कोर्टुनि में सभु फैसला शरीयत जे मुताबिक़ थियनि? यार कसम अथव अल्लाह जो, तव्हांजी दिलि चवे थी? तव्हांजी दिलि चवे थी त सभु मुस्लमान गॾजनि ताकि दीन जे दुश्मननि जी सत्यानाश कजे? तव्हांजी दिलि चवे थी त सभु मुस्लमान गॾिजी जिहाद जो नारो हणी मैदान ते निकिरी अचनि? तव्हांजी दिलि चवे थी त हिन वक़्त जो सभ खां वॾो बदमाश टेररिस्ट, सभ खां वॾो दहशतगर्द, मुस्लमाननि जो कातिल अमेरिका, उन्हनि सां पाणी कजनि? तव्हांजी दिलि चवे थी? यार कसम अथव रब जो, तव्हांजी दिलि चवे थी इहो कमु ज़रदारी कंदो? मरी छो विया आहियो? मियां साहब कंदो? इमरान खान कंदो? इहो कमु आलिम कंदा। इहो कमु केरु कंदा? तू ज़रदारी खे चओ ज़रदारी टीवी ते अचे ऐं चवे त अमेरिका ते लख लानत चवंदो? जर तव्हांजे भला ज़रदारी सां मिटी माइटी चवंदो? गीलानी साहब त वियो घर, गीलानी से मुल्तान ते एॾो ख़र्च कयो जंहिंजी का इंतिहा कान्हे। मां हाणे मुल्तान वियो कुझु ॾींहं अॻु में, मुल्तान जी शक्ल ई तब्दील थी वई। सॼे पाकिस्तान ते एतिरो ख़र्च न थियो आहे जेतिरो गीलानी 4 सालनि में मुल्तान ते ख़र्च कयो। एॾो कमु करायो अथई। जॾहिं मुल्तान ईंदो हो त वॾा इस्तक़बाल थींदा हुआ, वॾा जलसा, वॾा जुलूस, वॾा नारा। हाणे जो कोर्ट टपड़ ॿधायसि त मुल्तान में जुलूस त न निकितो, टायर त न सड़ियो, मुल्तान वारनि मिठाइयूं विरायूं त जान छुटी। न दुनिया न आख़िरत, ॿई जहान चट। हाणे आयो आहे परवेज़ अशरफ, अॻु में हो परवेज़ मुशर्रफ, पहिरियों हो परवेज़ मुशर्रफ, हे परवेज़ अशरफ। यार माफ़ कजो, मूंखे ॾाढी एलर्जी आहे परवेज़ जे नाले खां। जेकॾहिं कंहिंजो नालो परवेज़ आहे त हुनखे सलाह थो ॾियां त नालो मटाए छॾे। अलाह मदाम मालिक ने कंहिं ग़लती में नालो लिखियो हुजे, अलाह करे त कोई चङो थिए, बाक़ी आहे ॾाढो ॾुखियो, नाले जो बि असरु थींदो आहे। मालिक ने कंहिं ग़लती में नालो, हाणे नौजवान जो पंहिंजो कसूर त कोन्हे, पंहिंजो नालो पाण त न लिखियो, वॾनि रखियो हूंदुसि। इन करे कंहिंजो कंहिं परवेज़ नालो रखियो आहे त उथी बीहे त मां नालो मटायांसि, ॿियो नालो रखे पंहिंजे मथां, बदेगियूं सुभाणे पंहिंजो सर्टिफिकेट नालो चेंज कराए छॾे। अक्सर करे परवेज़ ॾाढा ॾुखिया थिया। ईमानदारी, मां तारीख़ पढ़ी अथमि, ॿिन्ही जहाननि जे सरदार मिठड़े मोहम्मद करीम साईं जो ख़त हिकिड़े बादशाह टुकड़ा टुकड़ा करे पायो, उनजो नालो परवेज़ हो। ए मारे तवज्जो कर, सभ खां पहिरियों असांजे मुल्क में जेको इनकार हदीस जो फितनो शुरू थियो त हदीस कूड़ी आहे, क़ुरान सचो आहे, हदीस कूड़ी आहे, उन निभागे जो नालो बि परवेज़ हो। ऐं पाकिस्तान खे जंहिं निभागे अमेरिका जे छोली में विझी छॾियो, उहो बि परवेज़ मुशर्रफ। हाणे आयो आहे परवेज़ अशरफ। अलाह मुल्क जे मथां रहम करे, बाक़ी न त मां सम्झां थो रहियल सहल कसर इहो पूरी कंदो। इहा हुकूमत असांजे मथां रब जो ॾमहर आहे। वठी अचो अल्लाह जे दरवाज़े ते, ज़ालिमनि जी चमचाखोरी न कयो, मुजाहिद बणिजो, दिलेर बणिजो, हक़ जे आलिमनि जो साथ ॾियो त जीअं अल्लाह जे धरती ते अल्लाह जो निज़ाम क़ाइम कयो। परवेज़ अशरफ जेको हाणे प्राइम मिनिस्टर थियो आहे, इहो चवंदो त अमेरिका ते लानत आहे? चाचो काइम अली शाह चवंदो? जरा ॻाल्हायो। मां तव्हांखे थो चवां त चओ अमेरिका ते लानत आहे। कहिड़ा कहिड़ा था चवनि, कहिड़ा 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 था चवनि? नारे तकबीर, अमेरिका ते मुर्दाबाद मुर्दाबाद, अमेरिका बग़ैरत ते। त अमेरिका जो सिर हे खणंदा न? असां वाइदो था कयूं, जेकॾहिं रब मौक़ो ॾिनो त असां अमेरिका जे इन्हनि कमीननि खां अफ़गानिस्तान जे शहीदनि जो पलांद कंदासीं। मुजाहिदनि वांगुरु चओ इंशाअल्लाह। अगर रब असांखे सघ ॾिनी त रब जे मदद सां असां इराक जे बेगुनाहनि जो पलांद कंदासीं।
اسا اسامہ بن لادن کے شہادت جو پلانٹ کرنا سے اللہ کے موقع دنو انشاءاللہ لیبیا کے مجاہد اگمان کرنل معمر قذافی کے خون جو امریکن سان پلانٹ کرنا سے قائد جمعیت قدم بڑھو، قائد جمعیت قدم بڑھو. مجھے محترم دوستو، اسا جمعیت علماء اسلام کے پلیٹ فارم تا کوشش کرے رہے ہیں ان دگتے ہلوں جو کو وڈن جو دگا جو اساں جے مرشدن جو دگا جن جے کرے لکھیں ماण्हुनि کے رب ہدایت ॾिनी. اساں جی کوشش یہ ہے تے اہڑو ماحول جڑے ऐं माण्हुनि जी ज़हन साज़ी थिए जो हे दीन जे तरफ़ सुरी अचनि. अल्लाह ताला शला असांखे उहो ॾींहुं ॾेखारे. मां जेको चयुमि अल्लाह मंज़ूर मक़बूल फरमाए. व आख़िरु दअवाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन. अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद. अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا أتمم علينا نورنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. توفنا مسلمين وألحقنا بالصالحين غير خزايا ولا نادمين. رب سائیں اساں جے جلسے کے قبول فرما. اسلامی ڈاؤن لوڈنگ ऐं टेप कैसेट मेमोरी कार्ड में रिकॉर्ड कराइण जे लाइ याद रखंदा सिद्दीक हैदर किताब घर, नज़द मेन गेट घिटी हाई स्कूल नंबर 2 शिकारपुर. राब्ते जे लाइ यार मोहम्मद शेख.